لك من السينما. ايش بعد؟ انا ابي التوكيل اللي اعطيتك اياه. ايه. ها؟ بالعدالة تعور القنفه بالعدالة. حسبي الله على ابليسك، يعني مو خايف علي؟ لا، انا اخاف ما اخاف عليك؟ عاد إيه. انت عاد الغالية، انت العزيزة، انت ها؟ الحبيب، انا ما اخاف عليك، اذا ما اخاف عليك انت من اخاف عليك؟ بس فيك زعلانة؟ ابي اعرف التوكيل اللي سويت لك اياه على بنا تحط لي مؤسسات وتعطيني فلوس. إيه؟ وتسفرني وتوديني وتجيبني. ما خليت شيء ما سويت لك من فلوسك كل وين؟ شيء. وين ما شفت شيء، دشوا علي العمال البنغاليه، ماما يبي فلوس، ماما يبي فلوس. موجودة الفلوس في البنك لك من دينار ل 2000، كلها من فلوسك اللي تامرين فيه حبيبتي. وينهم؟ فلوسك ماكو شيء. بالبنك العاد، شو اللي تامرين اشتري لك حاضر. يا شو اللي ربي. بخاطرك اشتريه حاضر. ابيك تشتري لي ملفع في شوارف شيء. شنو هذا، شعرية ولا شنو؟ لا الحين البنات هابين كله هذا ملفع عليه ستراس. تقول ملفع؟ اي كله تقول عرس فوق راسها مسكينه. اي عاد بناتنا الملافع عاد لهم، يا حلوهم بناتنا اللي لبسوا الملفع يا زينة كذي، لفوا لفه كذي سووه والراس وارم لها الصوت كذي. اي والله الدماغ كذي كأنها بايقه ياهل. اسكت اسكت، وين حاشا مو راس رادار. لا الحين ما تدري بعد. شكو؟ هابين هبه. ايش هابين فيه؟ قاموا يحطون شيشة فوق راسهم ويطلعون الهوز من الملفع. ارفع عليك. من صدقك انت؟ يطلع عليك اللي تحجزت كرسيين. ها؟ اللي تحجزت كرسيين. اي واحد حقها وواحد حق راسها. لا. بعد في شيء؟ إيه؟ لا انا كسرت خاطري هذه اللي يسمونه كانت تسوق سيارة كذي واصل صدرها للسكان وهذا واصل للجام ورا. وعيالها ورا، تبي سكته اسكت طراخ اسكت طراخ، واذا حد هوشها طلعته برا وسكتة. هذه اللي يسمونه والله هذه حاطه قوطي نيدل. لا ما تدري انت الحين. شكو؟ ها بن هبه ما يروحون الجمعية بسيارة. شو يروحون فيه؟ تروح بالملفع. والاغراض وين توديهم؟ لا اي تقول يا شريت الاغراض ايش حق احطهم بالسيارة؟ احطهم فوق راسي واضرب الملفع. إيه. شوفي اللي هناك. شافتنا انت حكي عن هذيل تقول انا مالي شغل فيها. واللي قاعد ورا لا حول الله ولا قوة الا بالله، ما نشوف حقه، ما وين ما يشوف مسكين. ايوه عليه خانت حيلي. عاد اقول لك شغله. ايه. ذيك النوبة واحدة خاله ايش حلوة يها. عاد هذه من الله. ايه. بروحها بس ترش ماي. نفيش. ولا تحط لها شراغي طاخ. اقول لك دشت هوشه. خاله دش هوشه؟ دشت هوشه طيرت الريايل كلهم. إيه عاد عبد الرزاق. اي كان اروح قلت لها اختي ممكن اسال، كان تقول لي ايش تبين؟ كان اقول لها اختي بس بسالك يعني راسك وايد عود شنو حاطه؟ كان تقول لي حاطه خوذه، ايش تبين؟ خوذه عسكرية؟ اي حاطه خوذه. بس بناتنا حلوين. عليك. والله والنعم فيهم. بس عاد تبي الصدق؟ إيه؟ السنع والكشخه والزين ما يطلع الا من بناتنا. نعم الله. بناتنا والله بناتنا يا حلوهم بناتنا. الله بناتنا. لا لا والمشي كنا هد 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 هد، ماكو يمين يسار كله سيده. ليه قعدت الصبح كو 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 كو. بناتنا عجيبين حلوين. ايه يا زينهم والله. عاد يا حلو بناتنا عاد والله. ولا هذه اكو واحدة بالجمعيه. ايه انا على بالي طاقها ريلها. وي داشوا معصبة ووجهها معفوس وحاطه هذا العرعور فوق الراس الرادار وتمشي. اختي لو سمحتي ممكن اساعدك؟ وخر عني وخر يا بنت الحلال خليني اساعدك. اقول لك وخر. اثاري هذا مثقل عليها. شالته عشان تمشي فيها الشكل. الحمد لله. شيء. لكن بناتنا والله يا حلوهم بناتنا. عاد ونيت حق الشباب. عاد الشباب يا حلوهم عاد. ها وليد جايكم الدور ان شاء الله. الشباب يا حلو شبابنا والله يا حلوهم. خصوصا يلبسون بنطرونات وينزلون لمهني. الله، لا ويمشي بثقة. الله اللي باط ان خاله حاط لي تاتو، يخلي يبين التاتو اول بعدين. بس تدرين ايش حقه ينزلون البنطلون؟ ايش حقه؟ عشان اللي دش الحمام يرتاح. جاهز. بس عاد اول من اخترع هذا ال spicy هم. نعم، هم اللي حطوا ال spicy، احلى شيء يومين يحطه. بسم الله. بس بناتنا والله يا حلو بنات. يا حلوهم بناتنا. اي والله. سم بالله. زين بناتنا. حلو اللي كشخوا، واحدة ذاك اليوم داشه الجمعية. ايه. كل معاها قوطي شاي، قاص شاي، ايش حقه؟ حاط قوطي نيدو، طلع الحليب. قسم بالله. اغلط. والله انخمطها طقت كثير. والله عين ما تدري على ذيك. اللي هي بالمنتزه قاعدين بالحديقه. شو يسوون؟ اشوفها على طول طلعت الحفاظه من راسها وبدلت حق ولدها. عادي. طلع عادي، ماكو شيء عادي. المهم ايه شنو سالفة تايلاند؟ اوه حمني. تايلاند والله عندها سالفة تايلاند ما صدقتها انا، بس عجيبة مع صديقاتها، كل اللي يقول حق ناس. سافرنا تايلاند انا ويا رفيجاتي اربع بنات. اي كل واحدة وزنها فوق 300. والله اربع بنات. اي كل واحدة وزنها. شالتكم الطيارة؟ لا ما رضوا، الكويتية ما رضوا يعطونا تذاكر. حقه ماكو مكان. رحنا طيارة خاصة. طبعا، ولا شو قوم الطيارة مسكينه. قبا قبا قبا. عاد اذا وصلت الطيارة. ايه. المهم وصلت؟ وصلنا، طرنا الساعة 12 بالليل الظهر. والله بناتنا حلوين يا جماعة. طرتوا الساعة كم؟ 12 بالليل الظهر. الاخت حوله ما تبيني. كمل الساعة 12 بالليل الظهر. اي انزين، وصلنا الساعة 11 بالليل الظهر. والله كم ساعة؟ ما ادري. 15 ساعة. اكيد غرزت بالغيب. ايه زين. زين. وصلنا تايلاند. حلو. صوب جريس. ابو جريس. ايه حلو. نزلنا اغراضنا بجريس. زين. ومخيطين لنا شورتات اسلامية. طبعا خياط جاهز مستحيل ماكو. الله كريم. المهم انزين انا قاعد اتخيل شلون تلبسونه والله. عاد متان ريلهم على هالطول يونسون. هذه ديايه ام اربع ريول هذه. انزين المهم رحتوا تايلاند. ايه المهم كان يمر علينا هذا اللي اسمه توك توك. توك توك اوه العربانه. ثلاث تواير. اي tire قدام. ايه كان اقول لهم انا الا اركب التوك توك. كان تقول وحده وش هو يا اخي ولا انا التوك توك وش هذا اللي ركبناه فشت توايره. قلت له اركب. ايه وقفنا واحد شافنا نحاش. طبعا تريلات واقفة. ايه وقفنا الثاني قط علينا كلمة بالتايلندي بيم بوي ونحاش. ما تدري شنو اي ما ندري. صح. وقفنا الثالث استغربنا ليش وقف. يوم قربنا صوبه ولا حول تايلندي حول. هذا المسكين. اي كان نقول له تعال انت وب. كان نقول احنا بنركب كم كان نسوي لنا طون مع صبة الحويله. اي طون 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 كم يعني 20 بات. حلو. كان اقول له زين انا واللي وياي بنركب كان يسوي شيء طون. فتشت الحويله. اي كان يسوي شيء طون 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 طون. الله الله. يعني ال double. قلنا له مو مشكلة نعطيك ال double، الحين انا ويا هذه بنركب والباقي بيروحون بتاكسي. كيفهم؟ كان اقوم انا واحط اغراضي واقعد استانست وهو قاعد قدام. حلو. الحين جت معاي الثانية هذه شعبان. زين هي حطت ريولها. حلو. كان تقعد نص جسمها. حلو. كان يويل فينا التوك توك لفوق. والريال متعلق فوق. الريال متعلق فوق. ما يصح لنا الا بيم بوي بيم بوي. شنو البيم بوي؟ شنو؟ احنا الحين متعلقين. ايه؟ كنا واحد كنا الاخت هي شعيبي. قلت له نزلنا الحين مو وقته. زين. يوم نزلنا وقعدنا سالناه شنو البيم بوي؟ اثاري العبده المتينة نزلي. الريال ما ياب شيء من عنده صح. المهم حبيبتي اللي تامرين فيه من دينار ل 50 ل 60 ل 100 ل 1000 ل 2000 ما يصير خاصة كلها من فلوسك. ايش تبين انا حاضر. ابي طوارق. ها؟ ابي طوارق. العلي. شفتي قلبي شلون يحبك يطق؟ اي قلب ماراثون. لا عاد مو ماراثون عاد لو بغيت الصج عاد. الله عاد انت انا درت الدنيا كلها ما لقيت الا انت. إيه. يا انت عاد الغالية هوا هوا شايل زهاوي ويا وجهك انت. انت؟ لحظة لحظة لحظه، خير؟